Салом бинандагони гироми. Фурсати фаро расид ки шумораи навбатиро аз силсила намоиши ганҷи бебаҳо манзури шумо гардонем. Дар намоиши имрӯза доир ба беморӣ маълумот хоҳем дод ки ба одамони ҳама сину сол хос аст. Аз ҷумла ин беморӣ музмини маъмултарин дар байни кӯдакон аст. Тибқи маълумоти мутахассисони соҳаи тандурустӣ, айни замон дар ҷаҳон ба он зиёда аз 339 миллион нафар гирифторанд. Ин беморӣ ба аксарият шинос аст ва ном дорад зиқи нафас ё нафастангӣ. Агар барои шумо ҷолиб бошад, дар бораи ин беморӣ ва роҳҳои ташхису табобати он маълумот дошта бошед, моро ҳамроҳӣ кунед. Дар оғоз биёед аз роҳгузарон пурсон шавем, ки дар бораи бемории нафастангӣ чӣ медонанд. ҳисоби моддаҳои химиявӣ мешавад, доруворӣ, хӯрока, чанг, ғубор, бисёр чизо, факторҳош бисёр аст. Намедонам. Душвории нафаскашӣ? Акон маълумоти пурро надонам. Бемори ки чия нафаскашӣ қин мешавад. Маълумот надорам. Асман бемории ки нафас мегирад. Нурасои нафаскашӣ, яъне спазмаи ҳамун бронхо ба вуқӯъ меояд. Нурасуи нафас. Акнун ба мутахассисон ро меоварем. Албатта доир ба таърихи пайдоиш, сабабҳои гирифторӣ ва табобати бемории нафастангӣ корҳои зиёде дар илми тиб ба анҷом расидааст. Вале биёед пурсем, ки ин чӣ бемориист? Яке аз бемориҳои музмини роҳҳои нафас мебошад, ки 10% аз бемории системаи нафаскашӣ гирифтор шуда одамон, 10%-ашон аз ҳамин бемории диқи нафас азият мекашанд. Ин бемори аз калимаи юнонӣ гирифта шуда, маънояш нафаси вазнин мебошад. Дар байни аҳолӣ бисёртар беморон дар зано дида мешавад ва кӯдакони ки аз модарони ё ин ки волидайнашон гирифтори ин бемори аст, метавонанд гирифтори ҳамин беморӣ бошанд. Дар асоси ин беморӣ илтиҳоби роҳҳои нафас бо баландшавӣ нисбати медиаторҳои аллергия ба монанди тригетро мегӯянд, провокаторҳои аллергия, провокаторҳои роҳҳои нафас ба ҳамин аллергия оварда мерасанд, баланд ҳассосият нисбати ин ё он маҳсулот, ё ин ки доруворӣ, ё ин ки чанге ки аз маводҳои химикӣ мешавад. Ин беморӣ бемории хуруҷкунандаи системаи роҳҳои нафас мебошад, ки дар аснои реактивнокӣ қувваи худи ҳамон бронхо сус мешавад ва дар натиҷаи он дар бемор аз ҳисоби омилҳои ҳам омилҳои экзогенӣ ва инчунин омилҳои эндогенӣ дар бемор як спазмшавӣ ё ки худи бандшавӣ ё ки маҳкамшавӣ системаи роҳҳои нафас, ки дар натиҷаи онҳо бронхо спазм ва ҳосил шудани худи лооб ва инчунин варам кардани пардаи лоби роҳҳои нафас мебошад. Ки гуфт чи хеле ки қайд кардем, ки омилҳои онҳо омилҳои экзогенӣ ва эндогенӣ мебошад, ки ба омилҳои экзогенӣ, яъне ки беруна онҳо дохил мешавад. Инчунин гарду чангҳо, ҳавои олуда аз худи маводҳои кимиёвӣ, инчунин дар саноати кишоварзӣ ва хӯрока истифода бурдани маводҳои химиявӣ дорогӣ ва инчунин дар маводҳои, яъне ки дар хоҷагӣ истифода бурдани худи ҳамон матоҳое, ки ай худи ҳайвонот ҳосил мешавад, ба монанди пашми онҳо дар бемор як маводҳои аллергикӣ пайдо мешавад ва инчунин метавонад ки айни ҳол сезони як осебиёви вируси роҳҳои нафас айни ҳол рафта истодааст, ки яке аз омилҳои онҳо метавонад ба илтиҳобгирии худи лобпардаи роҳҳои нафас ва инчунин найчаҳои бронхо оварда расонад. Ба омилҳои эндогенӣ бошад, онҳо бисёртар бемориҳои, яъне ки ирсӣ, инчунин бемориҳои эндокринӣ, ки ба бемориҳои эндокринӣ дар баъзе занҳо ба монанди менопауза, инчунин дар баъзе бемориҳое, ки дар онҳо система, яъне ки ғадуди болои гурдаи онҳо аз ҳисоби норасогии функсияи онҳо метавонад сабаби пайдошавии онҳо, яъне ки ба бронхоспазм ва инчунин
инчунин ҳосил шавии худи лоопардаҳо ва барами пардаҳои лоби оварда расонад. طبقی معلومات های سازمان عمومی جهانی تندرستی تنها در سال 2016 در سراسر جهان 417,918 نفر از نفس تنگی جان خود را از دست دادند و 24.8 میلیون نفرانی سالم به این بیماری گرفتار شدند. نفسکشی گردآلود، تغییریابی نمی یا حرارت محیط زیست با مانند عطر خیلی شدید می توانند برای با وجود آمدن بحران راه نفس کافی باشد. از متخصصان دویر به نشانه های دیگری بیماری پرسان می شویم. نشانه های اساسی این بیماری این سلفه دروتراز است و دیقی نفس. اینچنین بیماران سلفه اونها با خورش گلوی می باشد و پیش از همه اونها در وقت حرکت دم کوتاهی نفس تنگی زیاد پیدا می شد و در وقت گوشه اندازی کردن بیمار خیروس های خشک و خشتق مانند شوینده می شود. در اونها یک علامت های پیدا می شد بمانند که بیمار می گوید من یک هیچ یک صدای در روح های نفس من حس می کنم. دویمش بیمار حس می کند که نفس براری من قیند است. نسبت به نفس گیری نفس براری بیمار قیند است. و صداها بیمار می گوید که من از خود یک صداها حاصل می شد از داخل من. وقتی ما گوش می اندازیم در داخل ششای اونها یک صدای هشتگ مانند پیدا می شود که اونها سویسیش خریب می گیم. و دویم علامت هایی که اونها پیدا می شود بیمار می گید ما بلغمی چسبگن که بلغمی که از اونها حاصل می شود رنگ شیشه رو می گیرد. در باره عامل های گرفتاری به بیماری زیق نفس، یک سبب اساسی در رشد بیماری میکروارگانیسم های گوناگون می باشند. آنها اینچنین همچون آلرژن های خطرناک عمل می کنند. متخصصان دویر به این مساله چی اندیشه دارند؟ بسیارتر چنگ و غبار، بیتا پلاکاتر ها، سیگور، بایه های تیزی رنگ های خیمیکی و بعضین می شود که سیرویتی هم باشد این بیماری و سیستم عصب، آوتو ایمونی و باز می شود ارسی. در تجربه ها نشان داده شده است که اگر در والدینی که انا پدر و مادری آنها با بیماری خودی دیق نفس یعنی که بران خیلی آسما گرفتار می باشند 75% در گمان است که فرزندان آنها به این بیماری گرفتار شوند. و اینچنین عامل های عادت های بد با مانند سیگار کشی در جوانان حاضر استفاده بعضی مواد با مانند کلیان که دودی به نهایت خطرناک نیکوتین بر روح نفس آنها تاثیر میکند این چنین میتواند که به التهاب گیری پرده لوبی آنها آورده رساند. اگر ما پاتوگنز خود همین بیماری دیق نفس رو نظر کنیم در پاتوگنز آنها یعنی که سببی که خود فاکتورهای آلرژی که از محیط بیرونه و محیط داخله به خود بیمار وارد می شود در آنها آنتیتلا حاصل می شود. آنتیگن و آنتیتلا که در خود شخص گرفتار بیماری دیق نفس می باشند وقتی حاصل شد در آن را در همون توچ نیکلتکو یعنی که حجرهای فربه که در آنها هست موادهای بیولوژی به مانند سیروتونین، برادیکینین، گیستامین، پروستاگلاندین، G2 و اینچنین اتسیتیل خولین حاصل می شود که این مواد های بیولوژی می تواند با خودی همون پرده های لعابی که در قسم آنها مشک های سفته وجود دارند که در ترکیب مشک های سفته آنها M1 خولین و رسپتور و بیتا 2 یعنی که B2 ادرین و رسپتور ها می باشند از حسابی همون M خولین و رسپتور ها که مشک ها کشش می خورند و از حسابی بیتا 2 ادرین و رسپتور ها باشد آنها واسه می شود. زیاد از 80% فوت نفس تنگی در کشورهای درآمدشان پست و میانه رخ می دهد، یعنی سطح زندگی نیز به گرفتاری سبب گار شده می تواند. بخش دیگری نمایش ما به تشخیص بیماری بخشیده می شود. چون قاعده بیماری از جانب
пулмонолог ташхис карда мешавад. Барои духтори бо таҷриба шинос шудан бо шикояти бемор басанда аст. Ин ба он вобаста аст, ки астмаи бронхиалӣ дорои аломатҳои хеле равшан аст. Таваҷҷӯҳ кунед. Ташхиси беморӣ алал хусус ин рентгени цифрави рақами. Барои ташхис гузарондани ин бемор ҳатман ба муроҷиат кардан даркор ба беморхонаҳо. Аввал мо бояд рентгени рақами гузаронем. Дуюм ба иммуноглобулини Е, ки аз балан хасият будани ин бемори гувоҳӣ медиҳад, ташхиси санҷиши лабораторӣ гузаронем. Ва дигараш балғамро бояд супоранд барои аз кадом флора будану ба чи ҳассусият дорад ва кадом дору нави дорро қабул кардани ин бемор муайян кунем. Сеюмаш ФВД гузарондан мебошад, ки ин барои муайян кардани дар кадом дараҷа будани диққи нафасро муайян мекунад. Барои ташхисгузории мо, ки дар ҳақиқатан ин ки бемор дар бемор астмаи бронхиалӣ аст ёки бемор аз бемории аллергикӣ аст ёки аз ҳисоби бемориҳои мақсад эндокринӣ ба монанди бемориҳои зоб аст, мо инро фарқ кардан ҳатман мо дар бемор акси рентгении шуш, инчунин таҳлили умумии хун ва инчунин таҳлили балғам гирифта мешавад, ки дар акси рентгении шуш қариби тағйиротҳои ҷиддӣ дида намешавад. Ва дар таҳлили умумии хун бошад, дар бемор бисёртар эозинофилия мешавад, аз ҳисоби ки бемор аллергия зиёд ва аз ҳисоби маводҳои биологӣ ҳосил шудан дар онҳо эозинофилия баланд мешавад. ва дар таҳлили балғам агар бошад, дар таҳлили балғам мо дар бемор спирали Крушман ва кристал Шарколейда мебинем, ки вақте ки мо инро дар бемор мебинем, дар ҳақиқатан бе ягон монеагӣ дар бемор ташхисгузорӣ мекунем, ки дар ин ҷо бемории диққи нафас ё ки астмаи бронхиалӣ рафта истодааст. ва инчунин дар бемор иммуноглобулини Е мегирем, ки аз ҳисоби баланд шудани иммуноглобулини Е дар бемор бемории диққи нафаси аллергикӣ гузошта мешавад. بعضی بیماران هنگام فعالیت جسمانی یا شبانه حالشان بدتر می شوند. اگر پیشگیری کرده نشود، تنگ شوی راه های نفس به عمل می آید که می تواند به حیات تهدید کند و به سکته استما، نارسایی نفس و حتی مرگ آورده رساند. برای معالجه نفس تنگی برانخیالی داروهای اساسی تراپیفتی استفاده می شوند که به مکانیزم بیماری تاثیر می رسانند و توسط آنها بیماران استما را نظارت می کنند. اینچنین دیگر راههای تبوبت موجودند که در این مورد متخصصان مصلحت می دهند. تبوبت این بیماری پیش از همه ما موادهای استفاده می بریم که در خود پاتوگنز این بیماری وابستگی داشته باشد. به مانند یکم تبوباتی که ما گذرانده می شود موادهای آنتی لیکاترین، یعنی که موادهای زید لیکاترین. دویمش داروهای استفاده می بریم که برای راههای نفس رو وسیع کردن با مانند متیلکسانتین ها، ایوفیلین، تیوفیلین که اونها رو استفاده برده می شود. سیوم داروهای استفاده می بریم که هستن بیمارانی که دیقی نفس دارن همراه با بیماری فشار بلندی یا که بیماری دیابت قند دارن، ما اونها رو حتما برای بلند نشدن خودی معیار قند خون و اینچنین برای بلند نشدن فشار خون ما حتما رسپیراتور گلوکورتیکوئید به مانند بکلازون بکلامیتازون استفاده برده می شود. از حسابی که در بیماران دیق نفس بسیارتر وقت لخته شوی خون آنها زیاد می شود و یکی از فونکسیون های خود شوش در وقت لخته شوی خون اشتراک کردن می باشد، حتما ما موادهای آنتی اگریگان و برزیدی اونها ما حتما گپرینزاسیا میکنیم. و اینچنین با اونها استفاده میبریم محلول های بلغمران با مانندی امبراکسول، برامیسول، لازالوان، لازالماکس استفاده برده میشود. این بیماری بیماری مزمن است. بیماری تبوبت شدنش تنها با بهبودی آورده رساندن بیمار میباشد و اگر بیمار تمام توصیه های دکتر رو سر وقت اجرا کند، ممکن که آن همین دیقی نفس کمتر را عذاب دید. بیمارانی هستند که توصیه دکتر روایه نمی کنند، اونها در یک سال ممکن که دو سه مرتبه در بیمارخانه بستری شوند و تبوبت یابند. تبوبت باید اول از پرهیز سر شود.
حرکت کنن خوراکای گیپاسنسیبلیزاسیونی خورن. دویم تنها از طرف متخصص و تنها با طور ایندیویدوالی با هر یک بیمار تبابت نقشوی را پیشنهاد کرده می شود. از پیش خود تبابت کنی مشغول نشوند. این بسیار خوب می شود. از بیمار خواهش میکنیم که در دوام تبابت ما حتما از پهریزی های گیپرسنسیبیلیزاسیونی با مونند بعضی مواد هایی که مقصد بلان کردن خود گیستامین سرطانی و برادکنین که از اون جمله استفاده و بردن خود مواد های دونگی ها با مونند چورمغز با مونند پیستا اینچونی لیمون مندرین این خوراکای میباشند که گیپرسنسیبیلیزاسیون میشه در ارگانیسم حسیات و حساسیت ارگانیسم رو زیاد میکند الرژی ارگانیسم رو بلان میگردوند ما حتما اینها رو توصیه میتیم عامل های مهمترین خطر برای نفس تنگی آلرژی های درونی می باشند از قبیل چنگ خونه در روی پوش های قالین ها و مبل های ملایم آلرژی های بیرونی به مانند گرد و لوچوی دود تماکو و انگیزنده های شیمیایی در جای کار مسئله دیگری مهم پیشگیری از بیماری است چی طور می توان بیماری نفس تنگی را پیشگیری نمود و یا کدام تدبیرهای بهداشت را باید رعایت کرد توجه کنید بیماری ارثی که می باشد، اگر در اولاد اونها یکون نفر گرفتار این بیماری باشند، اینها باید خود را علاقه از خوردی احتیاط کنند و از همین چیزهایی که بلند حساسیت در ارگنزم را پیدا می کند، از همین کنار را جایی کنند، استفاده اونها را کم تر کنند. برای پیشگیری کردن اونها، از اونها خواهش میکنیم که از اون موادهایی که آلرژیکی که از اونها هست، اونها خودداری کنند. بعضیشون کارهای کسبی که دارن در جایهای چنگ و غبار و اینچنین هوای غلیظ کارو فعالیت میکنن از اون خواهش کرده میشد که از اونها دست کشن و کارو کسبیت خود رو عوض کنن و دیگر از اون استفاده بردن بعضی موادهای داروگی به مانند اسپرین و مانند داروهای گروپه NPVC که اونها به برونخوسپاز آورده میرسن از اونها نیز بیمارو توصیه میدیم که از اونها خودداری نمویند و دیگر حالت هایی که هست برای پیشگیری و چوربینی های پروفیلاکتیکی حتما در بیماران باید در هوایی که بود هوای نرم بود هوای تازه می باشد اونها در اونجا گشت و گذار کنند و طرز حیات سالم خود رو در اونجا ادامه دهند معلوم گردید که این بیماری خیلی جدی است و آن را نباید نادیده گرفت یا صرف نظر کرد. هرچند تبابت قطعی نفس تنگی وجود ندارد، تبابت های کنونی به اکثر بیماران امکان می دهد که زندگی عادی روزمره داشته باشند. با امید حفظ گنج بیبه های شما، شماره نوبتی نمایش به انجام می رسد. اگر برایتون منفیتی بخشیدیم، خیلی خوشحالیم. همیشه سالم و بردم باشید. تا بزدید.